قال الله تبارك وتعالى: اقترب للناس حسابهم وهم في غفلة معرضون. مدرسه انس بن مالڪ رضي الله تعالٰي عنه جي هن سال جي ششماهي تقريب ۾ اسين سڀ گڏ ٿيا آهيون. ششماهي امتحان، اڌ ساليانو امتحان، شعبه حفظ مدرسو ۽ مدرسي سان ملحق جيڪي شاخون آهن انهن جا نتيجا اسان سڀني ڏٺا. ٻارن جي حوصلا افزائي لاء جيڪو مدرسي جي طرفان منتظمين جي طرفان اهتمام ڪيو ويو آهي، ڏاڍو خوش. ٻارن جا والدين، رشتيدار، سرپرست آهن، انهن وڏي دلچسپي سان پنهنجي اولاد جي رزلٽ کي ڏٺو، تمام گهڻي خوشي ٿي. هن تقريب ۾ اسين سڀ گڏ ٿيا آهيون. در حقيقت اصل پروگرام انهن ٻارن جو ئي هو جنهن پنهنجا انعامات حاصل ڪيا. جيڪي ٻار پوزيشنون نه کڻي سگهيا، انعامات نه کڻي سگهيا، اهي به انشاء الله ڪامياب آهن. جنهن ششماهي ڪورس ۾ پنهنجي اڌ سال جي ڪورس جي دهرائي ڪئي، تياري ڪئي ۽ پوء انهن امتحان ۾ شرڪت ڪئي. در حقيقت هڪ شاگرد جو امتحان ڏيڻ ئي شاگرد جي ڪاميابي آهي. هن تياري ڪئي، امتحان ڏنو، ڪجهه شاگردن پوزيشنون کنيون، ڪجهه شاگرد پوزيشنن کان رهجي ويا، پر انشاء الله امتحان ڏيڻ، ان جي تياري ڪرڻ، اصل مقصود امتحانن جو اهو ئي هوندو آهي. اسان جون جيڪي تقريرون آهن، باقي جيڪي پروگرام هنن مجلسن ۾ ٿيندا آهن، خاص تقريبن ۾، اهي هڪ زائد ۽ اضافي شيون آهن. اصل جيڪو پروگرام هو، نچوڙ هو، اهو پروگرام ٿي چڪو. ٻارن جي حوصلا افزائي، انهن جا انعامات، اصل شيء اها آهي. ڪيترا ٻار ڪيتري قدر خوش ٿيا، اسان سڀني ڏٺو پئي. اها ئي انهن جي حوصلا افزائي. سڀني ايترن ماڻهن جي اڳيان، پنهنجي والدين، رشتيدارن جي اڳيان، استادن جي اڳيان انهن جي جيڪا حوصلا افزائي ٿي، ٻارن جي اها خوشي اصل پروگرام. محض هڪ تقريب برڪت جي لاء، ڪجهه علمي فائدي جي لاء، ياد دهاني جي لاء، نصيحتن جي لاء. جماعت تقريبن ٻاهران علماء ڪرام کي گهرائيندا رهن ٿا. اسان کي به هن سال ششماهي ۾ موقعو ڏنو ويو. ڏاڍي خوشي ٿي ته هن مدرسي جي تقريب ۾ ٻارن جي خوشي ۾ اسان کي به ڪجهه ڳالهائڻ ۽ شرڪت ڪرڻ جو موقعو ڏنو ويو. الله رب العالمين هن سلسلي کي ائين جاري ۽ ساري رکي. اهي طلبا ائين ئي قرآن ناظره مڪمل ڪندا رهن، حافظ به ائين نڪرندا رهن، حفظ به ڪندا رهن. علوم عربيه ۾ طلبا مڪمل ڪورس ڪرڻ کان پوء علماء جي صف ۾ شامل ٿيندا رهن ۽ پوء پنهنجي علائقي ۾ وڃي ماڻهن جي اصلاح ڪندا رهن. ڏاڍو بهترين خوبصورت اهو سلسلو آهي. هن سلسلي سان جڙيل جيڪي به ماڻهو آهن، اساتذه ڪرام، قراء، حفاظ، علماء، علوم عربي پڙهائڻ وارا، معاونين، مشارڪين، ڪنهن به طريقي سان هن مدرسي جي معاملات ۾ دلچسپي وٺڻ وارا، مدد ڪرڻ وارا، سڀني جو حصو شامل آهي. جهڙي طريقي سان هڪ استاد جي لاء ان جا شاگرد صدقه جاريه جي طور تي هڪ وهندڙ هميشه جي لاء درياء آهن، ته جيڪي معاونين آهن انهن وهندڙ هميشه درياء ۾ انهن جو به حصو شامل آهي. الله رب العالمين اهو سلسلو ائين ئي هلائيندو رهي. موجوده حالات جيڪي اسين ڏسون پيا، جيئن توهان منهنجو موضوع ٻڌو، بالخصوص اسان جا مسلمان ڀاء جيڪي فلسطين ۾ آهن، انهن تي اسرائيل يهودي جيڪو ظلم ڪري رهيا آهن، اسان سڀئي انهي کان واقف آهيون. هڪ مسلمان جي حيثيت سان اسان سڀني کي تڪليف آهي ۽ هئڻ به گهرجي. اها ئي هڪ ايمان جي نشاني ۽ علامت آهي ته اسان جي اندر هڪ تڪليف جو احساس هجي. اسان جا جذبات ۽ خواهش هجي، خواهش اها اسان جي پيدا اندر هئڻ گهرجي. ڪاش الله رب العالمين اسان جي لاء اسباب ٺاهي، ڪنهن به طريقي سان ان يهودي ظالم جو هٿ روڪيو وڃي، انهن کي منهن ٽوڙ جواب ڏنو وڃي ته جهڙي طريقي سان اهو کلي ڪري ظلم ڪري رهيو آهي، ڪير ان کي ٽوڪڻ وارو به ناهي، بلڪه ابتڙ ٻيا ڪافر ملڪ انهن جي مدد ڪري رهيا آهن. ڪهڙا ڪيترائي اهڙا ملڪ آهن، ڪي ڪافر آهن، ڪي منافق آهن جيڪي پنهنجي پاڻ کي مسلمان چورائن ٿا پر لڪيل طريقي سان يهودين جو هٿ ونڊائي رهيا آهن. الله رب العالمين سڀني کي نيست و نابود ڪري، سڀني جو هٿ جهلي، سڀني جي مٿان الله رب العالمين جي يهودين سميت انهن جا معاونين چاهي ظاهر هجن چاهي لڪيل هجن، سڀني جي مٿان الله رب العالمين جي لعنت وسندي رهي، الله انهن کي دنيا ۾ اهڙي سزا ڏي، ماڻهن جي لاء عبرت جو نشان بڻجي وڃي. اسان کي ڇا ڪرڻو آهي؟ هر مسلمان ملڪ جي اندر رهندڙ عوام کي ڇا ڪرڻو آهي؟ حڪمرانن کي ڇا ڪرڻو آهي؟ اهو هڪ سڌو سوال آهي. انهي جو مختصر سادو ۽ آسان جواب آهي. انهي مختصر پوائنٽ تي ئي اسين ڪجهه گفتگو ڪنداسين اڄوڪي هن محفل ۾. مغرب نماز به ويجهي آهي، انهي حساب سان ڪجهه ضروري ڳالهيون، نصيحتون سمجهو پنهنجي پاڻ کي به توهان کي به ته جيئن الله رب العالمين اسان جو ايمان زنده ۽ تازو رکي ته الله رب العالمين قيامت جي ڏينهن اسان کان انهي جي متعلق سخت محاسبو نه ڪري. هفتي مهيني هر سال ڏيڍ سال کان پوء فلسطين جا علائقا رمله ۽ غزه جيڪي بيت المقدس جي احاطي وارا علائقا انهن جي مٿان هو قابض آهي. مسلمانن کي فلسطينين کي غزه جي چند علائقي ۾ سوڙهو ڪري وڃي ڪجهه علائقا باقي ڇڏيا اٿن، باقي علائقن تي هو قابض ٿيندو وڃي پيو. منهنجو ٽارگيٽ اهو آهي ته آهسته آهسته مڪمل فلسطين تي منهنجو قبضو ٿيڻو آهي ۽ پوء ان کان پوء عرب جيڪي ان سان مليل آهن، عربن کي به جيڪي عرب ملڪ آهن سعودي عرب سميت منهنجي حڪومت اتي پهچي ۽ پوء آهسته آهسته سڄي دنيا جي مٿان مون کي حڪومت ڪرڻي آهي. نفسياتي طور تي، دماغي طور تي، ڪنٽرول جي طور تي جيڪا اسرائيل جو ٽارگيٽ آهي سڄي دنيا تي ان جو سڪو رائج آهي، ان جو حڪم جاري آهي ۽ هلي پيو. بالخصوص ماڻهن جو جيڪو مواصلاتي نظام آهي، social media, electronic media, print media, اخبارات جي صورت ۾، خبرن جي صورت ۾، social media, Facebook, Twitter, WhatsApp وغيره جيڪي عام ماڻهو به آزادي سان استعمال ڪن ٿا، انهن سڀني ميڊيا تي جيڪا شيطاني چال آهي، انهن جو جيڪو پنجو ڦاٿل آهي، قابو ڪيو ويٺا آهن پنهنجي پنجي ۾ مٺ ۾، سڀني ميڊيائي مواصلاتي نظام تي انهن جو ڪنٽرول آهي. ڪا به خبر دنيا ۾ ڦهلجي ٿي، انهن جي مرضي سان ئي ڦهلجي ٿي. انهي ڪري تمهيدي طور تي بنيادي طور تي هڪڙي ڳالهه اسان کي معلوم هئڻ گهرجي، ياد رکجو سوشل ميڊيا تي جيڪي ڳالهيون ڦهلجن ٿيون انهن جي برعڪس به معاملا ٿي سگهن ٿا، يعني هو ظالم ظلم ته ڪري پيو، ظلم ڪري وڌائي پيو، پر انهي ظلم جي لاء جيڪو هو پروپيگنڊا ٺاهي ٿو اهو ظالم يهودي. ته ڪجهه اهڙا ملڪ جيڪي اندر سان هن سان مليل آهن، اسلام جو نالو وٺڻ وارا، اهي اسرائيل جي خلاف اعلان ڪندا رهن ٿا ۽ ڪجهه اهڙيون تنظيمون جيڪي جهادي تنظيميون آهن، اهي ڪجهه ڪارروايون ڪن ٿيون، انهن جون ڪارروايون سوشل ميڊيا تي ڏيکاريون وڃن ٿيون، انهن يهودين کي پريشان ڪري ڇڏيو. ۽ يهودين جي مٿان گولا بارود ايترا ميزائل انهن ڇڏيا، يهودي هاڻي پريشان آهن، پنهنجا علائقا ڇڏي ڀڄي وڃي رهيا آهن، هي جڏهن هينئر ظلم شروع ٿيو، شروع ۾ اهي خبرون آيون، ڪا به انهن ڳالهين جي حقيقت ڪونهي، اهي صرف سوشل ميڊيائي پروپيگنڊا آهي، جيڪي تنظيمون حملا ڪرڻ واريون سي به انهن جون پنهنجيون. اندر ۾ ڇا آهي ٻاهر ڇا آهي اسان کي خبر ڪونهي. ڪيترائي پنهنجا مسلمان. سوشل ميڊيا تي اهي پوسٽون شيئر ڪري رهيا آهن جن کي حقيقت جي خبر ئي نه آهي. بهرحال حقيقي ٽارگيٽ انهن جو فلسطيني مسلمان جي مٿان ظلم آهي. هر سال ڇهين مهيني چوٿين مهيني ظلم ڪري ڪجهه نه ڪجهه علائقا پنهنجي قبضي ۾ ڪندو وڃي. مسلمان ملڪن جا حڪمران ۽ عوام انهن کي گهرجي بالخصوص عوام حڪمرانن کي ته جيڪڏهن اهي مسلمان آهن انهن جي اندر اسلام جي غيرت آهي. نبي عليه الصلوة والسلام فرمايو ته مثل المؤمنين في توادهم وتعاطفهم ڪجسد واحد، صحيح بخاري، صحيح مسلم ۽ ٻين حديثن جي ڪتابن ۾ مشهور حديث آهي. سڄي دنيا ۾ رهڻ وارن مسلمانن جي مثال انهن جي محبت، پاڻ ۾ شفقت، پاڻ ۾ نرمي هڪ جسم وانگر آهي. هڪڙي جسم جي ڪنهن عضو کي تڪليف هجي، سڄي جسم جي اندر بي سڪوني هوندي آهي. هٿ جي اندر تڪليف هجي، آڱر ۾ جيڪڏهن تڪليف هجي، ڪو ڳڙ ٿئي، انسان بيچين ٿي وڃي ٿو. جيڪڏهن پير ۾ تڪليف هجي، ٽنگ ۾ تڪليف هجي، پيٽ ۾ سور هجي، جسم جي ڪنهن به عضو ۾، ڏاٺ ۾ تڪليف هجي، انسان کي سڄي رات ننڊ ڪونه ٿي اچي. ڪنهن به علائقي ۾ مسلمان جي مٿان ظلم آهي، باقي مسلمان جو اهو احساس هئڻ گهرجي، اهي بيچين ٿي وڃن. اها بيچيني حقيقي طور تي به اسان جي زندگي ۾ شامل هجي. صرف سوشل ميڊيا ۾ پوسٽ ڇڏڻ، پوسٽ رکڻ اها ڪافي ڪونهي. جيڪڏهن آئون تڪڙو تڪڙو پنهنجي موضوع تي اچان، جلدي جلدي پنهنجي موضوع کي سميٽان، انهي جي واضح مثال هينئر جيڪو جوا جو وڏو جيڪو مرڪز آهي، جوا جو وڏو جيڪو ايونٽ هلي پيو هينئر ورلڊ ڪپ ڪرڪيٽ جو، در حقيقت اهو جوا ۽ راند ۽ تماشو آهي، جنهن جي اندر کٽڻ ۽ هارائڻ جي ڪا حيثيت ڪونهي. محض ماڻهن کي بيوقوف بڻائڻ ۽ ڌوڪي ۾ وجهڻ، دين کان غافل ڪرڻ، حقائق کان غافل ڪرڻ. اهو ظلم يهودين به شروع جڏهن ڪيو آهي، جڏهن اهو ايونٽ شروع ٿيو آهي ته ماڻهو مسلمان جيڪي ڪرڪيٽ سان دلچسپي رکن ٿا، اهي پنهنجي ٽيم جي کٽڻ تي جشن ملهائيندا رهڻ، هارائڻ تي گهرن ۾ افسرده ٿي روئيندا رهڻ ۽ فلسطين ۾ جيڪو ظلم ٿئي ٿو، انهن جي ڪا حيثيت ئي نه هجي. ڪيترا مسلمان آهن، ٻئي ٻئي پوسٽون گڏ پيون هلن، فيس بڪ تي يا واٽس اپ تي. عوام کي ڇا ڪرڻ گهرجي، هي منهنجو موضوع آهن، اسان پنهنجو جائزو وٺون. اهي وڊيوز وائرل پيون ٿين، جن وڊيوز ۾ ٻارن جي مٿان باقاعده بمباري ٿي آهي، اهي تڙپي تڙپي ساهه پيا ڏين، عورتن جي مٿان جيڪي زخمي ٿيون پيون آهن، مرد جيڪي شهيد ٿيا آهن، اهي پوسٽون، ٻئي طرفان ساڳيو ئي ماڻهو پاڪستان ڪرڪيٽ ٽيم جي باري ۾ ورلڊ ڪپ جي باري ۾ پوسٽون پيو رکي. راند ۽ تماشو جيڪو شيطاني هڪ کيل ۽ تماشو آهي. هڪڙي پاسي فلسطين جو ظلم، ٻئي پاسي اسان انهي جوا ۾ ڦاٿا پيا آهيون. ته ڇا اهو اسان کي جڳائي ٿو؟ اسان فلسطيني مسلمانن سان اسان کي محبت آهي ۽ هتي انهي جوا ۽ ورلڊ ڪپ جي کٽڻ ۽ هارائڻ جي موضوع تي اسين گفتگو ڪندا رهيون ۽ سوشل ميڊيا تي اسان جون پوسٽن ۾ اهي ڳالهيون اچن پيون. حتيٰ ڪي افسوس ڪجهه ماڻهن انهي ڳالهه جو اظهار ڪيو سنجيده اهل علم ته فيس بڪ تي اهل علم جون به آء ڊيون ٺهيل آهن اهي به هلائين ٿا ديني فائدا به آهن پر پاڪستاني ٽيم جي کٽيو يا هارايو انهي جي متعلق اهي پوسٽون رکن ٿا يعني انتهائي افسوس اهو ڪم آهي افسوس جو مقام آهي ته اهو اسان جي عوام جو مليل جليل رد عمل آهي. شادي جي موقعي تي هينئر شاديون به ٿين. حيدرآباد شهر ۾ هڪڙي ساٿي ٻڌايو، بلڪه سڀني جي اڳيان واضح آهي ته جيڪڏهن اسان کي اهڙو ڏک آهي فلسطين جي مٿان ظلم ٿئي ٿو، جڏهن اسان جي شادي جو موقعو آيو، هال ۾ وياسين ڏٺوسين ته مڪمل جيڪا تياري هئي، ڊسڪو، گانا ۽ ڊانس ۽ فحشڪاري جون جيڪي به شيون هيون، اهي سڀ هليون. ڪٿي ويو فلسطين جو ڏک؟ اسين جيڪر مسلمان آهيون شادي ڀلي ڪريو، سادگي سان به شادي ٿي سگهندي. جيڪر فلسطين جو اهو معاملو نه به هجي ها، هون به اسان جي شريعت جو حڪم ڇا آهي اسان جي لاء؟ اهي معاملا خوشي جي موقعي تي الله جي شريعت اسان جي مٿان غالب هجي. اڪثر ماڻهو چوندا آهن زندگي ۾. پٽ جي اولاد جي خوشي ڪڏهن ته اچي ٿي، قسمت سان آئي آهي. توهان ملا چئو ٿا اهي خوشي به اسان انجواء نه ڪريون. حالانڪه ان کي خبر ڪونهي الله رب العالمين جي آزمائش ايندي ئي خوشي جي موقعي تي آهي ۽ غم ۽ ڏک جي موقعي تي آهي. اها ئي ته آزمائش آهي. نارمل زندگي ۾ ته انسان ديندار هوندو آهي. خوشي جي موقعي تي الله آزمائي ٿو، ڏک ڏيئي الله آزمائي ٿو. اهي معاملا پنهنجي جڳهه الڳ. پر هينئر جيڪڏهن ايترو اسان کي تڪليف آهي فلسطيني مسلمان جي مٿان جيڪو ظلم ٿئي ٿو اها تڪليف خوشي جي موقعي تي ڪيڏانهن غائب ٿي وئي. فل آواز ۾ جڏهن ڊسڪو اهي سانگس اسين هال ۾ وڄائي رهيا آهيون ۽ اسان جي شادي جي موقعي تي جيڪا اسان خوشي ملهائي رهيا آهيون اها به هڪڙي مثال آهي. انهن ئي ڏينهن ۾ ڪيترائي مسلمان. جنهن تاريخ تي انهي جو پٽ يا ڪا ڌيء پيدا ٿي، پوء انهي ڏينهن تي اهي برٿ ڊي ملهائن پيا، ساڳي ئي فيس بڪ تي تصويرون ڪڍي برٿ ڊي جون ڪيڪ جون تصويرون رکن. برٿ ڊي ڪنهن جو مذهبي ڪنهن جي رسم آهي؟ مسلمانن جي آهي؟ نه، خالصتاً عيسائين جي رسم آهي، يهودين جي رسم آهي. اتي اسان جو اسلام ڪيڏانهن ويو؟ فلسطينين سان محبت ڪيڏانهن وئي؟ اسان عوام کي ڇا ڪرڻو آهي؟ جيڪڏهن اسان جا ارادا آهن اسان الله رب العالمين اسان جي لاء جهاد جي راهه هموار ڪري ته ٻڌو الله جي رسول صلي الله عليه وسلم پيشن گوئي فرمائي ڇڏي هئي ته اهي حالات ايندا آهن. مڪو جڏهن فتح ٿيو نبي عليه الصلوة والسلام کان هجرت جي ثواب جي پڇا ڪئي وئي. هاڻي مڪي مان هجرت ڇا جائز آهي؟ هجرت جو ثواب ڪو حاصل ڪرڻ چاهي ايڏو وڏو ثواب آهي، هجرت ڪرڻ سان پويان پراڻا سڀ گناهه بخشجي وڃن ٿا. فرمايو هاڻي هجرت ختم، لا هجرت بعد الفتح، يعني مڪو دارالامن ٿي ويو، هجرت ٿيندي آهي دارالڪفر کان دارالامن، يعني هجرت جو حڪم رهندو پر مڪي جي هجرت ختم. ولڪن جهاد و نيت، ها توهان کي هجرت جو ثواب گهرجي ته پوء جتي به محاذ کليل هجي شرعي جهاد توهان جو خليفو هجي اهو اعلان ڪري، ڪڏهن دفاع ڪرڻو پوي ڪڏهن ڪي دشمن جي مٿان حملو ڪرڻو پوي انهي خليفي جي حڪم تي توهان کي جهاد لاء نڪرڻو آهي، توهان کي ثواب هجرت وارو انهي کان وڌيڪ ملي سگهي ٿو. گڏ فرمايو و نيت ۽ توهان جي درست نيت به هجي. ڇو اهي الفاظ فرمايو؟ پيغمبر اڪرم صلي الله عليه وسلم هڪ هڪ لفظ هڪ هڪ گفتگو بغير مقصد جي ڪونه بيان فرمائيندا هئا. زبان مبارڪ مان جيڪو به لفظ نڪرندو الله جي طرفان وحي. اهل علم اها وضاحت ڪئي آهي، هتي اشارو هو. ڪڏهن توهان جي مٿان اهڙا حالات به اچي ويندا، مخلص مسلمان. ڪٿي مسلمانن جي مٿان ظلم ڏسندا ۽ ڪٿي اهڙا حالات ايندا ۽ جهاد ڪرڻ چاهيندا، نڪرڻ چاهيندا پر نڪري ڪونه سگهندا، جيئن اڄ جا حالات آهن. حڪمران جيستائين اعلان نٿا ڪن اسين ڪيئن نڪرنداسين، ڪيڏانهن وينداسين، نٿا ڪري سگهون جهاد. مالي مدد جيڪڏهن ڪجهه ٿي سگهي ٿي ته ڪجهه تنظيمون ڪن پيون، الله رب العالمين انهن جو اهو عمل قبول فرمائي. جهاد لاء توهان نٿا نڪري سگهو. و نيت، توهان کي نيت رکڻي آهي الله جڏهن به دروازا کلي ويندا اسباب ايندا اسان پنهنجا گهر ٻار ڇڏي تنهنجي دين کي غالب ڪرڻ جي لاء اسان جي مسلمان ڀائرن تي جنهن ظلم ڪيو آهي انهن جي خلاف نڪرنداسين اهو اسان جو ڪم آهي ولڪن جهاد و نيت. اسان جا معاملات، اسان جو لباس جيڪڏهن يهودين وارو هجي، چهرو به يهودين ۽ عيسائين وارو هجي، اسان جي اٿ ويهه، اسان جو معاشرو، دوستن سان ڪچهريون، سلام ڪرڻ جو انداز، اهي سڀ جيڪڏهن عيسائين ۽ يهودين وارو هجي، پوء جهاد جي نيت ڪيڏانهن وئي؟ پوء انهن جي خلاف خالي پوسٽون رکڻ جو ڪهڙو فائدو؟ خوشي ۽ غمي ۾ اسلام نه هجي، يهوديت ۽ عيسائي هجي. لباس ۾، چهري ۾ اسلام نه هجي، يهوديت ۽ عيسائيت هجي، پوء انهن جي خلاف جهاد ڪهڙو ڪنداسين؟ ٻار جي برٿ ڊي جو موقعو هجي، اتي اسان کي علماء جا قول وسريو وڃن ٿا، من تشبه بقوم فهو منهم، عيسائين جي رسم آهي، ڇڏي ڏيو، اتي اهي حديثون اسان ڇڏي ٿا ڏيون، مولوي صاحب خوشي جو موقعو آهي، الله معاف ڪرڻ وارو آهي، اتي يهودين ۽ عيسائين جون رسمون اچيون وڃن ٿيون. اسان عوام جي اندر جذبات هجن، گهٽ ۾ گهٽ الله جي دين سان به گهرو تعلق هجي، دين اسلام جي شعائر سان محبت هجي. الله رب العالمين جا فرائض پورا هجن، عقيده توحيد درست هجي، رسول الله صلي الله عليه وسلم جي سنت سان محبت هجي، پاڻ ۾ فرقه بندي نه ڪريون، اهو به تقاضو آهي جو اهو دشمن غالب نه ٿئي، جيڪو دين حق آهي هر مسلمان جي مٿان غالب لازم آهي هر مسلمان جي مٿان دين حق تلاش ڪري انهي کي جي اختيار ڪري. قرآن ۾ ڇا آهي، حديث ۾ ڇا آهي، عقيدو درست ڇا آهي، شرڪ کان آئون ڪيئن بچان، بدعتن کان ڪيئن بچان، گناهن کان ڪيئن بچان، شاعر اسلام سان محبت منهنجي ڪيئن ٿيندي، چهري جي مٿان چهري تي ڏاڙهي هجي، شلوار منهنجي ڀيڄين کان مٿي هجي، اهو شاعر اسلام سان محبت يهودين کي چڙ انهي سان آهي. ائين ڇو فرمائين؟ توهان جڏهن آمين چئو ٿا. توهان جيڪو سلام چئو ٿا. مختلف حديثن ۾ يهودين کي جن شين تان تڪليف ٿئي ٿي، هڪ ٻئي سان ملاقات جي وقت سلام ۽ نماز ۾ ڏاڍي توهين آمين چئو ٿا، ڇو؟ شعائر اسلام، اسلام جون نشانيون، يعني مسجد، اذان، توهان جي ڏاڙهي، خاتون جو پردو ۽ لباس توهان اسلام جي مٿان رکندؤ، يهودي سڙي مري ويندو. انهن ۾ انهن کي تڪليف آهي، اهي ئي شيون توهان کان اهي کسن پيا، ڦرين پيا. انهن شين جي مٿان توهان اچي وڃو. شاعر اسلام کان جيترو پري ٿينداسين اهي خوش ٿيندا، اسان جي مٿان غالب ٿيندا. پوء نيت جيڪڏهن جهاد جي آهي ته ڇا باقي دين اسلام جا احڪامات، پنجين وقت جون نمازون، فرائض پهريان بنيادي پورا آهن؟ اهي ساڳيا يهودي اٿو. اهي ساڳيا يهودي جڏهن عيسيٰ بن مريم پيغمبر مٿان کڻي وري قرب قيامت نازل ٿيندا پر جيڪو دين ڇڏي ويا، انجيل ڇڏي ويا، انهي انجيل ۾ خوشخبري هئي خاتم النبيين جناب محمد رسول الله صلي الله عليه وسلم جي مبعوث ٿيڻ جي. يهودين عيسائيت به قبول ڪونه ڪئي تڏهن انهن مٿان لازم هو عيسائيت قبول ڪن ها نبي عليه الصلوة والسلام جي بعثت کان اڳ ۾. پر جڏهن عيسائيت ڦهلبي وئي، يهودين ڇا ڪيو؟ عيسائين ۾ داخل ٿيا، پنهنجا خاص عالم، خصوصي وڏا چرب زبان ماسٽر مائينڊ ماڻهو عيسائين ۾ موڪليا، انهن جو عقيدو خراب ڪريو. اهي جيڪي عيسائين ۾ عقيدا آيا، مختلف قسمن جا، عيسيٰ خود الله آهي، نعوذ بالله. ٻيو عقيدو آيو ته عيسيٰ الله جو پٽ آهي. انهن جا عقيدا خراب ڪري انهن کان دين کان پري ڪري سڄيون برڪتون انهن جون ختم ڪيون ۽ اهي فرقا فرقا ٽولين ۾ تقسيم ٿي ويا. اهو ساڳيو حملو يهودين مسلمانن ۾ به ڪيو. خير القرون رسول الله صلي الله عليه وسلم جي زماني مبارڪ ۾ يهودين جڏهن حرڪتون ڪيون مديني مان ڪن کي قتل ڪيو ويو، ڪجهه قبيلن کي جلاوطن ڪيو ويو، نيڪالي ڏني وئي. هميشه کان اها قوم سرڪش رهي آهي. اها قوم هميشه کان سرڪش رهي آهي. الله رب العالمين سورة بني اسرائيل نالو ئي بني اسرائيل آهي، جنهن جو ٻيو نالو آهي سورة اسراء. فرمايو انهن سان پيشن گوئي پهريان انهن جي ڪتابن ۾ ٿيل هئي، لتفسدن في الارض مرتين، توهان زمين ۾ ٻه دفعا فساد ڪندؤ، ٻنهي دفعا اسان توهان جي مٿان ظالم حڪمران مسلط ڪنداسين. يعني جهڙو توهان فساد ڪندؤ اهڙا ئي ظالم حڪمران. پوء تفسيري تاريخ ۾ واضح طور تي اچي ٿو، وقت جا جيڪي ظالم جابر بادشاهه هئا، الله جا محبوب ڪونه هئا، بي دين هئا، ظالم هئا، اهي الله يهودين جي مٿان ٻئي دفعا مسلط ڪيا. الله رب العالمين انهن کي عذاب ڏنو يهودين کي ظالم حڪمرانن جي طرفان بلڪل ختم ٿي ويا. هڪڙي دفعا اهو ظلم ڪيائون، سرڪشي ڪيائون، الله جي دين کان پري ويا، الله انهن کي عذاب ڏنو، وري ڍر ملي، وري نئين سين سرڪشي ڪيائون، الله وري ٻيو ظالم حڪمران انهن جي مٿان مسلط ڪيو. انهي مان الله رب العالمين جي هڪڙي سنت اسان کي معلوم ٿئي ٿي. سورة بني اسرائيل جي شروع ۾ پڙهو، ان جي متعلق هڪ حديث به آهي جيڪا سنداً ضعيف آهي، پر الله جي سنت انهي قرآن مان ثابت ٿئي ٿي. اعمالڪم عمالڪم مسند احمد جي مشهور حديث آهي، سند ضعيف آهي، جهڙا توهان جا عمل هوندا حڪمران اهڙا توهان جي مٿان مسلط هوندا، پر مقصد صحيح آهي، الله جي سنت اها آهي، جهڙا توهان جا عمل هوندا حڪمران اهڙا مسلط ٿيندا. اڪثر مسائل ۾ مهانگائي ٿئي ٿي، بدامني آهي. ڪريون ٿا پر درحقيقت مجموعي طور تي عوام کي ڏسو عوام جو جهڙو عمل آهي حڪمران اهڙا ئي اچن ٿا. اسين پنهنجي پاڻ کي سڌاريون، پنهنجي پرسنل جيڪا اسان جي ذات آهي، اسان پنهنجي پاڻ کي سڌاريان، پنهنجو عقيدو چيڪ ڪريان، پنهنجي عمل چيڪ ڪريان، پنهنجي گهر کي چيڪ ڪريان، پنهنجي ماحول، پاڙي، شهر کي چيڪ ڪريان. ائين اسان پنهنجي اصلاح ڪريون ته الله رب العالمين حڪمران به اهڙا ڏيندو. حڪمرانن جي پويان ماڻهو بعد ۾ پوي، پهريان انسان پنهنجي اصلاح ڪري. اعمالڪم عمالڪم، اها قرآن ۾ الله رب العالمين جيڪا پنهنجي سنت ٻڌائي، ٻئي دفعا توهان سرڪشي ڪندؤ، اسان ظالم حڪمران مسلط ڪنداسين. اهي الله جا محبوب ڪونه هئا، پر الله وري فرمايو، الله اسان توهان کي وري ڍر ڏني ٻنهي دفعا عذاب کان پوء. وَإِنْ عُدْتُمْ عُدْنَا، الله جي پيشنگوئي ياد رکو، قرآن ۾ موجود آهي. جڏهن جڏهن توهان سرڪشي ڪندا، يهودين کي الله جو چئلينج، اسان تڏهن تڏهن وري توهان کي عذاب ڏينداسين. نبي عليه الصلوة والسلام جي زماني ۾ انهن سرڪشي ڪئي، الله جي نبي رحمة للعالمين صلي الله عليه وسلم جي هٿان يهودين کي چڱي طرح سزا ملي. جزيره عرب مان ختم ٿي ويا، قتل ٿي ويا، ڀڄي ويا، جلا وطن ٿي ويا. مسلمانن کي باغ مليا، انهن باغن ۾ نوڪر ۽ پوء هاري ٿي بيٺا. اها حالت هئي يهودين جي. انهن کي اڄ تائين خيبر وسريو ڪونهي، ذليل ڪري خيبر مان انهن کي ڪڍيو ويو. اهي چون ٿا اسين سڀ اهي خيبر وارا بدلا وٺون پيا. اهي مسلمانن ئي ڪونهي. نبي عليه الصلوة والسلام جي زماني وارا صحابه، تابعين، تبع تابعين، خير القرون وارا ويا. هاڻي جڏهن اسان دين کي ڇڏيو، يهودي اسان کي وري تنگ ڪن پيا، وري پريشان ڪن پيا. الله جي سنت آهي، توهان وري سرڪشي ڪندؤ، اسان وري توهان جي مٿان عذاب مسلط ڪنداسين. تاريخ ۾ ان کان پوء به ڪئي دفعا يهودين جي مٿان ذلت آئي آهي، پر هاڻي وري هو سرڪش ٿيا آهن. الله جي پڪڙ به ويجهي آهي، پر اسان مسلمان جي مٿان آزمائش به هلي پئي. مون عرض پئي ڪيو، انهن يهودين ساڳئي طريقي سان پوء جڏهن مسلمان غالب ٿيا خير القرون ۾، جزيره عرب مان نڪري ويا، ڏٺائون طاقت جي زور سين انهن سان ڪونه وڙهنداسين، پوء انهن اسلام جو لباس پائي ڪجهه ماسٽر مائينڊ عبدالله بن سبا جهڙا يهودي داخل ٿيا مسلمانن ۾ انهن جا عقيدا خراب ڪيا. جيڪا هي صوفيت آهي، شرڪ آهي، قبر پرستي آهي، بزرگن کي الله رب العالمين جا نالا ڏيڻ، الله جي رسول صلي الله عليه وسلم جي محبت ۾ غلو ڪرڻ، اڳيان وڌڻ، اهي سڀ عقيدا جيڪي عيسائين کي يهودين ڏنا، مسلمانن کي به يهودي ڏنا. رسول الله صلي الله عليه وسلم جي ذات بابرڪت انهن اختيار ڪيو مسلمانن صوفيت، قبر پرستي. وهي جو مستوي ٿا عرش پي خدا هوڪر اتر پڙا مديني ۾ مصطفيٰ هوڪر، اهو غلو انهي کان وڌيڪ ڪو حد ٿيندي؟ جيڪو الله عرش تي آهي، مديني ۾ جيڪو سهڻو محمد مبعوث ٿي آيو، اهو الله ئي ساڳيو ته آهي مديني ۾ هلڻ وارو جيڪو عرش تي آهي. انهي کان وڌيڪ ظلم ڪهڙو ٿيندو هنن مسلمانن ۾؟ جتي دين ئي ڪونهي اهي جهاد ڇا ڪندا؟ جتي توحيد ئي ڪونهي اهو مشرڪ جهاد ڇا ڪندو؟ جڳهه جڳهه تي زمين ۾ دفن ٿيل هن جو مشڪل ڪشا موجود آهي. ڪو ڌيء ٿو ڏي، ڪو پٽ ٿو ڏي، ڪو بيماري کان شفا ٿو ڏي، ڪو روزي ٿو ڏي. جڳهه جڳهه تي هنن جي قبرون، مزارون، آستانا، درگاهون موجود آهن. اهو مشرڪ جهاد ڇا ڪندو؟ جهاد جو مقصد ئي رب العالمين جي توحيد نافذ ڪرڻ آهي. مجموعي طور تي اسان مسلمان عوام جي حالت ڇا آهي جو اسان ڪنهن مسلمان ڀاء جي مٿان ڪنهن علائقي ۾ ظلم ٿئي وڃي جهاد ڪري ڇڏايون. پهريان انهي گمراهين کان نڪرون ته سهي، قرآن تي اچون، توحيد تي اچون، سنت تي اچون، پوء اسان انهي قابل ٿي سگهنداسين پنهنجي پيرن تي بيهي الله جي مدد جا منتظر ٿي يهودين جي خلاف جهاد ڪريون. ڪيڏو وڏو عمل آهي جهاد، ڪيڏو وڏو عمل آهي جهاد. ايتري فضيلت ٻڌي صحيح بخاري ۾ اچي ٿي، عائشه رضي الله عنها فرمائي ٿي، نبي عليه الصلوة والسلام مجاهدين جي ايتري فضيلت بيان فرمائي، ايترو مقام جو اسان فيصلو ڪيو گهر ۾ اسان مايون صرف نمازون پڙهي روزا رکي مجاهدن جو مقابلو نه ٿيون ڪري سگهون. ام المؤمنين عائشه رضي الله عنها جيڪا جنت ۾ به الله جي رسول صلي الله عليه وسلم سان گڏ هوندي، نبي عليه الصلوة والسلام جون سڀ گهر واريون جنت ۾ نبي عليه الصلوة والسلام سان گڏ هونديون، ڪيتريون خوش نصيب آهن اسان سڀني جون والدائون، اسان سڀني جون مائرون. بالآخر پنهنجي مڙس الله جي رسول صلي الله عليه وسلم کان سوال ڪري ٿو، اي الله جا رسول اسان کي اجازت ڏيو ته هاڻي اسين به جهاد تي نڪرون، گهر ۾ ڪيتري به نيڪي قرآن پڙهون، روزا رکون، فرض پڙهون، تهجد پڙهون، صدقو ڪريون، مجاهد جهڙو ثواب ته اسان وٽ ڪونهي. اجازت ڏيو جهاد لاء نڪري. فرمايو نه. فرمائين جيڪر جهاد جي برابر ثواب پوء ٻيو عمل توهان کي ٻڌايان ٿو. لڪن افضل الجهاد الحج المبرور. امام بخاري رحمه الله ڪتاب الحج ۾ اها حديث آندي آهي. فرمايو ها جيڪر توهان چاهيو ٿيون توهان کي حج جي جهاد جي برابر ثواب ملي پوء هر سال حج ڪريو. حج ڪريو. حج مبرور جيڪو الله قبول ڪري، حلال پئسي مان ڪيو وڃي، رياڪاري نه هجي ۽ سنت جي مطابق هجي حج مبرور، توهان کي پوء مجاهد جو ثواب ملندو. پر توهان عورتن کي جهاد جي اجازت آئون ڪونه ڏيندس. جهاد مردن جو ڪم آهي، عورتن جو ڪم ڪونهي. ايڏي وڏي. انهي ڪري ئي صحيح بخاري حديث آهي، هڪ صحابي اچي ٿو انهي نبي عليه الصلوة والسلام هڪ قافلو روانو ڪيو جهاد جي لاء، سندن هڪ صحابي رهجي ويو پوئتي، اچي چيو ته الله جا رسول هاڻي آئون رهجي ويس، ايترو وڏو ثواب مون کي ٻڌايو ڪو عمل انهن جي برابر ثواب ته ملي، وڃي ڪونه سگهيس، هاڻي انهن جي برابر مون کي ثواب ملي، مون کي اهو عمل ٻڌايو. پاڻ سڳورن صلّي اللّٰه عليه وسلّم فرمايو ڪو عمل ڪونهي پر وري تاڪيد ڪري ٿو فرمايو ڇا تنهنجي وس ۾ آهي جيڪي مجاهد گهران نڪتا آهن جيسيتائين واپس اچن انهن کي مهينو لڳي ٻه مهينا لڳن سال لڳي تيسيتائين تون مسجد ۾ ويٺو هجين فرض سان گڏ نفل به پڙهين پيو ۽ هر وقت توکي روزو هجي روزاني ڇا ممڪن آهي؟ چوڻ لڳو نه اهو منهنجي وس ۾ ڪونهي. پر فرمايو، نه، مجاهد جي برابر توکي ثواب ڪيئن ٿو ملي سگهي؟ ايترو وڏو عمل. پر حالات جيڪي قرب قيامت جا اسين هينئر ڏسون پيا، اسان جي اڳيان اهي مڪمل دروازا بند آهن. پر نيت ولڪن جهاد و نيت، رسول الله صلي الله عليه وسلم فرمايو، نيت هر وقت پاڻ سان گڏ رکو. الله رب العالمين وڏو مهربان آهي. سچي نيت تي الله رب العالمين پورو ثواب به ڏئي ٿو. سچي نيت آهي، الله ته ڄاڻي ٿو. جي مشهور حديث آهي هڪ ماڻهو سچي نيت سان الله کان شهادت طلب ڪندو رهي، سچي نيت سان شهادت طلب ڪندو رهي، جيڪڏهن پنهنجي گهر ۾ بستر تي فوت ٿئي، الله ان کي پنهنجي فضل سان شهادت جو رتبو عطا ڪري ٿو. الله ايڏو وڏو مهربان آهي. اسان جا حڪمران خاموش ويٺا آهن. ڪرڪيٽ ۽ جوا جي باري ۾ ته بيان اچن ٿا، مسلمانن جا ٻچا جيڪي ڪسجن پيا، جن تي ظلم ٿئي پيو، انهن جي باري ۾ اڃا تائين خاموشي، ڪو بيان نٿو اچي. رسول الله صلي الله عليه وسلم مدينه منوره ۾ هئا، هڪڙي هاريء کي نبي عليه الصلوة والسلام جو رکيل هڪڙو چوڪيدار، صحيح بخاري جو مشهور واقعو آهي، قبيله عڪل ۽ عرينيه ٻه قبيلي جا ماڻهو ست اٺ نوجوان آيا، انهن اسلام قبول ڪيو. مديني جي فضا آب هوا انهن کي راس ڪونه آئي. انهن جي پيٽ ۾ برٿي ٿي وئي، پيٽ ڦوڪجڻ لڳا. برٿي ٿيندي آهي، پيٽ ٻاهر نڪري ايندا آهن، بدهضمي، برٿي. ته الله جي رسول صلي الله عليه وسلم وٽ آيا ۽ چيائون ته اسان کي مديني جو پاڻي آب هوا راس نٿي اچي، ڇا ڪريون؟ رسول الله صلي الله عليه وسلم فرمايو، بيت المال جا جيڪي اٺ آهن اتي منهنجو جيڪو نگران آهي، چوڪيدار آهي، ڌراڙ چئوس، اهو ان کي سنڀالي به ٿو، اتي وڃو کير پيئو اٺڙين جو، انهن ۾ پيشاب. وسلم حديث جي مطابق سرچ ڪئي آهي تحقيق واقعتاً پيٽ جي بيمارين جي لاء اٺڙي جو کير اڪسير آهي بهترين نسخو آهي ۽ جيڪڏهن اٺ جي پيشاب جا چند قطرا ملايا وڃن ته وڌيڪ بهتر. ڪجهه ماڻهو جيڪي حديث سمجهن ڪونه ٿا ابتو وري کلن ٿا ڏسو توهان جون حديثون چون ٿيون اٺن جو پيشاب پيئو الله جي رسول صلي الله عليه وسلم جو حڪم اچي ويو ۽ توهان کي کل لڳي آهي. جيڪڏهن سائنسدان تحقيق ڪن ٿا حڪم آ واقعي چون ٿا شفا آهي ۽ جاهل ماڻهو وري کلن ٿا انهن جي سوچ تي به تعجب آهي. بهرحال اهي ماڻهو وڃن ٿا ۽ نسخي تي عمل ڪن ٿا ته چاق و چوبند ۽ سکيا صحتمند ٿي وڃن ٿا. الله رب العالمين جي هڪڙي حڪمت آهي ضمناً انسان جيڪڏهن بيمار آهي ڪمزور آهي پئسو گهٽ آهي ته ڏاڍو سڌو رهي ٿو. الله به ياد هوندو آهي دعائون به ڪري ٿو نمازون به پڙهي ٿو. اها انسان جي فطرت آهي، ڪمزوري آهي، الا ما رحم ربي سواء چند ماڻهو بچيل آهن. پئسو گهڻو اچي وڃين، صحت جواني اچي وڃي ته هي سرڪش ٿي ويندو آهي. اها الله رب العالمين جي حڪمت آهي جو ٻانهي جو رزق گهٽائي ٿورو ٿورو ڪري ڏئي ٿو. رزق جا انبار لڳائي ڇڏي، اسين سڀ سرڪش ٿي وڃون، الله اسان کي ياد ئي نه اچي. الله جون وڏيون حڪمت آهن. ولو بسط الله الرزق لعباده لبغوا في الارض ولكن ينزل بقدر ما يشاء. الله رب العالمين سوره شوريٰ ۾ پنهنجي حڪمت بيان فرمائي آهي. آئون جيڪڏهن توهان کي کليو رزق ڏئي ڇڏيان توهان انسانن کي توهان هتي زمين تي سرڪش ٿي ويندؤ. الله مقرر اندازي سان ٿورو ٿورو رزق توهان جو نازل ڪري ٿو. اهي ساڳيا ماڻهو جڏهن صحتمند ٿي ويا انهن جي اندر سرڪشي آئي، ايتري سرڪشي آئي جو مرتد ٿي ويا، دين ڇڏيائون، انهيء چرواهي کي ڌراڙ کي بي دردي سان قتل ڪيائون. بي دردي سان قتل ڪيون ۽ جيڪي اٺ هئا سي چوري ڪري ڀڄي ويا. رسول الله صلي الله عليه وسلم کي خبر پئي، انهن سرڪش ماڻهن جي پويان پنهنجا صحابه موڪليائون، انهن کي پڪڙي آيا. جيڪو ظالم آهي نه، ظالم جي لاء رحم ڪونهي. فلا تاخذڪم بهما رأفة في دين الله، سوره نور ۾ الله فرمايو آهي، جڏهن الله جي شرعي حد نافذ ڪريو ته مجرم جي مٿان توهان کي رحم نه اچي. سڄي معاشري کي ڏسو، هڪڙي مجرم کي نه ڏسو. پوء حڪم ٿيو، جهڙي طريقي سان انهي ڌراڙ کي، چوڪيدار کي، منهنجي بيهاريل ماڻهو انهي مسلمان کي، حالانڪه عام مسلمان هو، ڌراڙ هو، چوڪيدار هو، پر ان جي به عزت، انهي جو مقام آهي، انهي جو به بدلو قصاص آهي. صبر فرمايو، سڀني ماڻهن کي ساڳئي طريقي سان قتل ڪيو، جهڙي طريقي سان هن ڌراڙ کي قتل ڪيو. انس بن مالڪ فرمائن ٿا، نبي عليه الصلوة والسلام پنهنجي زندگي ۾ سخت ترين ڪي مجرم کي سزا ڏني آهي ته اها سزا هئي. انهن ظالمن انهي ڌراڙ کي قتل ڪيو. جتي نبي عليه الصلوة والسلام الله جا پيغمبر به آهن، نبي به آهن، رسول به آهن، خليفا به آهن، قاضي به آهن، حڪمران به آهن. هڪڙي ماڻهو کي بيدردي سان قتل ڪيو، فورن ان جو قصاص ورتائون. ڪڏهن به ڪو ماڻهو مسلمان جي رياست ۾ ڪنهن مسلمان جي مٿان ظلم ڪرڻ جو سوچيندو به ڪونهي. اهو به حڪمران جي لاء سبق آهي. پر توهان جيڪر پنهنجي ڪرسي بچائڻ، پنهنجي زندگي بيلنس ٺاهڻ، ٻاهرين ملڪن جي بيڪن ۾ اسان جو بينڪ بيلنس وڌيڪ ٿي وڃي ته جڏهن به حالات خراب ٿين، ملڪ کي، عوام کي ڇڏي، دين کي به ڇڏي وڃي اتي آباد ٿينداسين. اهي ظالم نه اسان جي هن پاڪيزه الله جي طرفان جيڪو تحفو مليل آهي ملڪ، نه اسان جي ملڪ جا خير خواهه آهن، نه اسان عوام جا خير خواهه آهن، نه دين اسلام جا خير خواهه آهن. صرف پنهنجي ذات جي چمڪائڻ جي چڪر ۾ آهن. انهن جون اولادون به اتي پڙهن، انهن جا بينڪ بيلنس به اتي ٺهيا پيا آهن، انهن جا بنگلا به اتي ٺهيا پيا آهن. انهن کي ڪهڙي پرواهه؟ الله انهن کي هدايت ڏي. وري به ڳالهه اچي وئي، جهڙي عوام ۾ اڪثريت هوندي، حڪمران اوڙها ئي هوندا. نبي عليه الصلوة والسلام مديني منوره ۾ آهن، صحيح بخاري جي هڪ ٻي حديث، هڪ ڇوڪري 10 11 سالن جي معصوم نياڻي ٻاهر نڪري ٿي ڪم سان، انهي کي زيورات پاتل هئا، ڇوڪري کي پاتل هئا سوني جا زيور. يهودي انهي ڇوڪري کي اڪيلو ڏسي ٿو، هڪ يهودي، يهودين سان جڏهن معاهدو هو شروع ۾ مديني ۾ اچ وڃ هئي، انهي ڇوڪري کي ڪنهن طريقي سان قابو ڪري انهي کي قتل ڪري ٿو، قتل ڪيئن ٿو ڪري، پٿر کڻي ڇوڪري کي مٿو ڦاڙي ان جو ڪچلي ٿو ڇڏي مٿو، ڇوڪري ويچاري بس آخري ساهه پئي کڻي ۽ اهو زيورات لاهي ۽ ڀڄي. نبي عليه الصلوة والسلام تائين اطلاع اچي ٿي، پاڻ سڳورا صلّي اللّٰه عليه وسلّم اچن ٿا، انهي جيڪي مشڪوڪ ماڻهو ڏٺا ويا انهن جا نالا ورتا ويا، چيائين نه صرف ڪنڌ پئي هلائي، انهي يهودي جو نالو ورتو ويو، ڪنڌ کي حرڪت ڏنئي ته ها انهي ماڻهو مون کي قتل ڪيو آهي، انهي يهودي کي قابو ڪيو ويو، اهڙا سوالات ڪيا ويا جو انهي اعتراف ڪرڻ تي مجبور ٿي ويو. مجبور ڪئي، اعتراف ڪئي، پوء انهي اعتراف تي جهڙي طريقي سان معصوم نياڻي کي انهي قتل ڪيو هو، الله جي رسول صلي الله عليه وسلم حڪم ڪيو انهي کي به ساڳي طريقي سان قتل ڪيو، وڏي پٿر جي مٿان انهي کي ليٽايو ويو، ٻيو پٿر کڻي ان جي پٿر ان جي مٿي کي ڪچليو ويو، ائين ئي تڙپي تڙپي مري ويو، جهڙي طريقي سان معصوم نياڻي کي هن ماريو. حڪمران جي لاء اها نصيحت ڇڏي آهي الله جي رسول صلي الله عليه وسلم. توهان ماٺ ڪيو ويٺا هوندؤ صرف پنهنجي ذات چمڪائڻ جي لاء، پوء ائين ئي دنيا ۾ ظلم ٿيندو. پاڻ سڳورن صلّي اللّٰه عليه وسلّم فرمايو، هي حڪومت، هي عهدو، فرمائي دنيا ۾ مٺو آهي. فرمائي ڏاڍو مٺو آهي، پر آخرت ۾ انهي جو محاسبو، آخرت ۾ انهي جو محاسبو ڏاڍو سخت آهي. دنيا ۽ آخرت جي محاسبي جي لاء ڪير تيار ٿيندو؟ ته اهي چند ڳالهيون. توهان جي اڳيان ڪيون ته حڪمران کي ڇا ڪرڻ گهرجي، اسان کي ڇا ڪرڻ گهرجي. محبت ۽ جذبات هجن، اسان پنهنجي خوشي ۽ غمي ۾ الله جي شريعت کي پنهنجي مٿان نافذ ڪريون. نيت، ارادا هر وقت هجن، جهڙي طريقي سان اسان جا عمل هوندا، حڪمران اهڙا ئي اسان کي ملندا. عقيدا پنهنجا درست ڪريون، دين پنهنجو درست ڪريون، الله جا فرائض اسين وقت تي ادا ڪريون. ۽ دين کي زنده رکڻ جي لاء هي جيڪي مدارس آهن جتي قرآن جي تعليم هلي پئي، علم جي تعليم، انهن سان تعلق رهيون، تعلق رکون، جڙيل رهون، الله رب العالمين هنن مدرسن کي معاونين کي هميشه آباد رکي، انهن جي زندگين ۾ برڪتون ڏي، انهن جي اولاد ۾ برڪتون ڏي، الله رب العالمين ٻنهي جهانن ۾ اسان کي عافيت عطا فرمائي، آخرت ۾ الله تعالي اسان جو حساب آسان فرمائي. فلسطيني مسلمانن تي الله رب العالمين رحم فرمائي، انهن جي خصوصي مدد فرمائي، الله رب العالمين ظالمن کي هلاڪ ۽ برباد ڪري، ظالمن کي الله تعالي پاڻ ۾ وڙهائي برباد ڪري ڇڏي، الله رب العالمين مسلمان جي لاء اهڙو خليفو جلدي پيدا ڪري، جنهن مهدي جي اسين انتظار ۾ آهيون ته جيئن هي تڪليف وارا جيڪي مناظر ڏسون پيا، اهي تڪليف وارا مناظر جلدي ۾ اسان کان ختم ٿي وڃن ته جيئن سک جو ساهه وٺون، دشمنن جي مٿان اهڙو موچڙو اچي جو اسان جي اکين جو ٺار ٿئي. الله رب العالمين اسان سڀني جو خاتمو خير ۽ ايمان تي فرمائي. هي جيڪو سلسلو آهي مدرسن جو الله رب العالمين هنن سلسلن کي ائين هلائيندو رهي. اسان جون پاڻ ۾ محبتون ائين برقرار رهن. آمين وما علينا الا البلاغ.